Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا le lexique. Les objectifs ديال هاد leçon هما reconnaître et savoir utiliser les gentillés. نتعرف ونعرف نستعمل les gentillés. أول حاجة خصنا نعرفوها هما شنو هما les gentillés. Les gentillés ce sont des termes qui désignent les habitants d'un lieu, d'un pays, d'une ville, d'un continent. يعني هما واحد المصطلحات ولا واحد الكلمات اللي كنطلقوها على السكان ديال واحد المكان. بحال مثلا لو ماروك السكان ديالو شنو كنسميوهم لي ماروكان. هاد لو تيرم هذا ديال ماروكان سي ان جونتيلي صافي. ولا السكان ديال افريقيا شنو كنقولوا لهم لي زافريكان. يعني هاد لو مود افريكان سي ان جونتيلي صافي. باش كنحصلوا على هاد لي جونتيلي كنزيدوا دي سوفيكس بحال دابا افريك كنزيدوا لها كنحيدوا كولون ونديروا سي ا اي ان يعني كنزيدوا دي سوفيكس. كما عرفنا ديجا بان لي سوفيكس هادوك سو سون لي مو كون ناجوت يعني في يعني à la fin des mots صافي pour obtenir des mots dérivés. يعني لي سوفيكس هما ديك الحروف ولا ديك الكلمات اللي كنزيدو في التالي ديال شي كلمه باش كنحصلوا على واحد الكلمه مشتقه جديده صافي. دابا عرفنا شنو هما لي جونتيلي. دابا ندوزو ل ce que je sais. Ce que je sais. Classe les mots suivants dans un tableau à 3 colonnes. غادي نرتبوا هاد الكلمات هادو اللي عطينا هنا في جدول اللي فيه 3 ديال الخانات. الخانه الاولى نخصوها لي بي يعني الدول لي فيل المدن اي لي كونتينون القارات. غادي نطراسيو واحد لو طابلو بحال هكا غادي ديروا فيه بي فيل كونتينون وغادي نبداو نقراو ونكلاسيو. غابة واش سي اون فيل ولا بيي ولا كونتينون. غابة سي اون فيل ماروكان صافي. غادي نكتبوها هنايا في لي فيل غتجي لي فيل وتكتب غابة. افريك هذا سي ان كونتينون القارة الافريقية. افريك. Chine la Chine c'est un pays. Amérique c'est un continent aussi. القارة الأمريكية أمريك غنديروها في continent. Paris c'est une ville française. Paris غنكتبوها في لي فيل. عندنا l'Asie c'est un continent القارة الآسيوية غنديروها هنا آسي مع لي كونتينون. Madrid c'est une ville. Madrid. Australie c'est un continent القارة الأسترالية غنكتبوها هنايا مع لي كونتينون أسترالي. Russie c'est un pays نكتبوها هنايا صافي. Tanger c'est une ville marocaine نكتبوها مع les villes. Italie c'est un très bien c'est un pays نكتبوها هنا مع les pays. Maroc aussi c'est un pays دولة المغرب. Maroc. Palestine c'est un pays. Palestine. شنو هادي Londres c'est une ville نكتبوها هنا صافي. Londres. Riyad c'est une ville مدينة الرياض كاينه في السعودية. France c'est un pays بحال لو ماروك l'Italie نكتبوها هنا France
France مع les pays. Liban. Liban aussi c'est un pays. Liban. Lubnan. Et Varsovie. Varsovie c'est une ville. مدينة فارسوفيا. صافي صافي هكا نكونوا كلاسينا لي مو ديالنا. صافي pays, ville, continent. J'observe et je découvre نقراو هاد لو تكست. Les pyramides de Gizeh يعني أهرامات الجيزة sont l'ensemble des pyramides égyptiennes situées sur le plateau de Gizeh. يعني هو المجموعة ديال الأهرامات المصرية التي تقع على هضبة الجيزة ولا في هضبة الجيزة. Ce complexe pyramidal يعني هاد المركب ولا هاد المجمع الهرمي égyptien المصري est classé au patrimoine mondial de l'humanité. يعني حتى هو تكلاسا يعني في يعني ولا اختير ضمن التراث العالمي للإنسانية depuis 1979. Des touristes de toutes les nations يعني السياح من جميع الدول européens, américains, africains, asiatiques visitent chaque année ce complexe. يعني السياح من جميع هاد الجنسيات هادو كيجيو كيزوروا هاد المجمع ديال الأهرامات. Les Égyptiens sont fiers de ce patrimoine. يعني المصريين هم يعني فخورين بهاد التراث هذا. Les touristes profitent aussi de l'occasion. يعني السياح كيستغلوا الفرصة pour visiter le Caire باش يزوروا القاهرة. Tout le monde trouve les Cairotes. Les Cairotes هما السكان ديال القاهرة. Tout le monde trouve les Cairotes des gens ouverts et accueillants. يعني واحد الناس اللي هما منفتحين و يعني كيرحبوا بالناس وداك الشيء. صافي وعندهم حسن الضيافة كيستقبلوا يعني الأجانب اللي كيجيو عندهم لبلادهم كيستقبلوهم يعني يعني بطريقة زوينة وداك الشيء يعني كيكرموا الضيف ديالهم. صافي الضيوف اللي كيجيو يزوروا يعني مصر وكيجيو يزوروا هاد الأهرامات يعني كيحسنوا الاستقبال ديالهم. صافي دابا شنو كنلاحظوا في هاد لو تكست؟ شنو كتلاحظوا معايا؟ كنلاحظوا بان عندنا دي مو اون كولور يعني واحد الكلمات اللون ديالها مختلف. صافي عندنا اوروبيان امريكان افريكان ازياتيك. هاد الكلمات هادو هما لي جونتيلي اللي واخدين العنوان ديال الدرس كامل. قلنا لي جونتيلي ce sont des termes qui désignent les habitants d'un lieu, d'un pays, d'un continent. صافي بحال دابا اوروبيان c'est un gentilé qui désigne les habitants de l'Europe ديال القاره الاوروبيه كنقولوا لهم لي زوروبيان. امريكان اللي كيسكنوا في القاره الامريكيه. افريكان القاره الافريقيه. ازياتيك ce sont les habitants يعني ديال القاره الاسيويه ديال اسيا. صافي عندنا هنا ايجيبتيان. ايجيبتيان هما المصريين يعني لي زابيتون دو ليجيبت. هنا لي كايروت هما لي زابيتون دو كير ديال القاهره. صافي هاد هما لي جونتيلي. D'abord je manipule et je réfléchis. Observe la nature des mots en couleur. قالك لاحظ يعني الطبيعه ديال هاد الكلمات يعني لي ملونين. Qu'est-ce qu'un européen et un africain? شنو هو بعدا لا ناتور ديال هاد لي مو اون كولور؟ هما قلنا ce sont des gentilés ولا des mots dérivés يعني كلمات مشتقة من بلدان. أوروبيان بحال مشتقة من أوروب. أمريكان كذلك. صافي qu'est-ce qu'un européen؟ قلنا l'européen c'est quelqu'un qui habite en Europe. Un africain c'est quelqu'un qui habite en Afrique. D'accord? Quelqu'un qui habite en Europe هو هذا الأول أوروبيان والثاني l'africain c'est quelqu'un qui habite en Afrique. Qu'est-ce qu'un égyptien? Égyptien هو
qui habite en Égypte, tout simplement. D'accord? Allez, نكتبو quelqu'un qui habite en Égypte. Misr. Ça fait? Qu'est-ce qu'un Égyptien? C'est quelqu'un qui habite en Égypte. Qu'est-ce qu'un Kairote? Rachfnaf le texte, c'est celui qui habite au Caire. Ça fait? Quelqu'un, ou là, c'est celui. Quelqu'un qui habite. On a cite eux. Quelqu'un. On a aussi eux. Quelqu'un qui habite au Caire. Qu'est-ce qu'on fait? Qahira. C'est quelqu'un qui habite au Caire. Il s'appelle un Kairote. Par quoi commencent tous ces mots؟ يعني باش كيبداو هاد الكلمات كاملين هادو égyptien, européen, américain, Kairote كلهم ils commencent par une majuscule. Ça fait كيبداو majuscule. نديرو il commence par une majuscule. كتبها هنا majuscule. Que désigne-t-il? شنو كيعنيو هاد الكلمات هادو؟ هاد افريكان امريكان هادو شنو qu'est-ce qu'il désigne؟ Très bien, les habitants d'un lieu. Ça fait? Il désigne ولا بلا ما نكتبها باش تقدي هنايا نتوما غادي ديروا il désigne les habitants. Ça fait? هاد américain ou africain ce sont les habitants d'un lieu d'un pays ديال شي مكان. Ça fait ce sont les habitants d'un lieu. Comment les appelle-t-on? شنو كنسميوهم؟ قلنا les habitants d'un lieu شنو كنسميوهم؟ les gentilés. Ça fait? On les appelle les gentilés. Les gentilés. Trouve le nom d'un habitant de Marrakech. هذيك الشخص اللي كيسكن في مراكش شنو كنقولوا له؟ un Marrakechwa. D'accord? Un Marrakechwa يعني مراكشي qui habite à Marrakech. D'abord, je construis la règle. Complète la règle avec les mots suivants. دابا نكملوا القاعده ديالنا بهاد الكلمات هادو. عندنا ville مدينه habitant سكان nom اسم gentilé قلنا الاسم الذي يطلق على سكان يعني مدينه ما ولا un pays un lieu ou bien un continent. شنو قلنا هنا le et le nom donné au نبداو بلي gentilé. Le gentilé et le nom donné هو الاسم الذي يعطى لسكان واحد المكان جغرافي donné aux habitants. Aux habitants d'un lieu géographique. Ville هنا دايرين بي حنا غنديرو ville شي مكان جغرافي يعني السكان ديال شي مدينة بي continent قارة planète كوكب. Il est souvent dérivé du يعني دائما كيكون هاد لو جونتيلي واحد الكلمة اللي واحد الاسم اللي مشتق من لو نون ديال داك لو ليو. صافي كنشتقوه من الاسم ديال المدينة ولا ديال الدولة. où habite la personne اللي كيسكن فيها la personne ou dont est l'origine et d'origine le peuple ولا اللي من يعني اللي كيكون الأصل ديال الشعب ديال ديك المدينة. Mais il peut parfois être entièrement différent.
يقدر يكون بارفوا هاد لو جونتيلي يعني مختلف تماما على السميه ديال الدوله ولا على السميه ديال المدينه. بحال هنا عطينك ان اكزامبل: un habitant de Marseille est un Marseillais. Un habitant de بني ملال est un ملالي. شتي كتكون لو نون شويه مختلف على يعني لو نون ديال داك لا فيل ولا لو بي. Le gentilé prend une majuscule. يعني ديما كنكتبوه في majuscule فوقاش lorsqu'il désigne la personne ou le peuple. ملي كنكون كنقصدو بها يعني الشخص ولا يعني le peuple الشعب. Il ne prend pas de majuscule lorsqu'il s'agit d'un adjectif. ملي كيكون يعني نعت واخد لنا يعني الصفه ديال النعت ما كياخدش لا ماجيسكول. ولا ou lorsqu'il désigne la langue de ses habitants que ses habitants parlent. ولا ملي كيكون يعني كيدل على اللغه اللي كيتكلم بها هاد الشعب هذا. صافي باغ اكزومبل ها ما عطينك مثال باش تفهم اكثر. لي فرونسي شتي هنايا دايرينها ماجيسكول اف. علاش؟ حيت هاد لو جونتيلي هذا il désigne يعني لو بوبل ولا لا بيرسون. يعني لي فرونسي يعني الشعب الفرنسي كنقصدوا بها الفرنسيين. parle le français. هيا فرونسي عندها اف مينيسكول. علاش؟ هيا lorsqu'il désigne une langue يعني هنا كنقصدوا بها لو فرونسي يعني اللغه. الفرنسيين كيتكلموا الفرنسيه يعني الفرنسيه نكتبوها غير مينيسكول. هنا سي ان مونيمون ماروكان يعني هذه معلمه يعني مغربيه. هنا ام دايرينها مينيسكول. علاش؟ لحقاش هذا سي ان ادجيكتيف نعت. سي ان ادجيكتيف كي كاليفي لو مو مونيمون كيوصف لنا لو مونيمون الي ماروكان. صافي كنديروها مينيسكول. صافي بهكا نكونوا سالينا لا باج 28. يعني على بروشين سيونس ان شاء الله ونديروا فيها لي زيكزارسيس.